يسوس ود سب صحافي كاليل جبران ترجم إفريم بينه تشعي كفال سيبورا عد يهودا ودي يكون عن صادق سب كم زنبره افلط ايه نعاينا عديو زنبرو دنقاص اللوهاتن كرسعي كلني نعاي طراي زي كونه غنا نفتوتن دق هاغورن كا برتع فقر زنبرو سبيو نتوم رغمات روماويان صلات هاغرنا دما لعل زخونه خالق سبا مريرو يصلኦም نبره ورتق روماويان زي سفيو زخدونو زي وهللو زእكبو زي زرؤو زعصدون بهابت ايهود زخبرون مخانوم كزارب سمعو نبركو يهودا ودين اب حد روما وتادر فلاصو وريرو اقسلو خمز نبرون اذكريه ازخ اخم جبن تقصيرو سياي كسر كلو ود 17 عمت طرايز نيرو ابتي عدمتن كلو نا يهوداويان منسيات بزعبا ناصنتنا مهاره كنقاقحن كتبابعن يوعل نبره بزعبا خبرت اسرائيل كا افقدو ادبابايات يمسكر نبره ابتناين اسنت عدميو شحوكا عبيت نغرات يزارب انبر انتلاي انا ناديون مبزحتنان بزعبات الزاربو نغرات نمردا يبرتعنا نبره نسو انكو ولدي كمز نبره كتفلطو لا يدللخو نزلو من قيصن اتريوان زلخو ماطباتي زطبوه نزنا صابعتي بتن عشتو اداو حيزو اب سفرا اتاخلتي تاتزبله انكو وديو ابتن صبوات ناي قلعا اغارو ناي فلما سانز وديالو اذن تريوان زلخم اداوين اتناور حات قلعنتو زغبر كله سندلات نمذكرتا من انت خونا ابطقا مسكوت غزاي انطلطيله ورتق مسرع خوني نسو بخرون انكو ولادين سلازنبره بزوسخا نفس وكف درجه عبيت متن ناتي هيوت ون توسخ نبرت زخونت ولدت ادمتن سغميا بمتن سغم ولادا خمزوسن ناتي ون كوم ينيرو انو حجغنا ود خرس قتلت فصيم يبلون اللو نفتاويون يوسس نازراو بمخادو تطعيسو كاب لعل عاب خوحي بمصداف مويتيلوم ينغرون اللو موت ولدي فليط اللخو بومتن غنا مانن كم زي كحدن كم زي تاللن كافلطي بناتو الرايا بزي كاروماويان كالز صلاع سب كم زي لون فلطي ناي ودي ناي ورتك تمنيتن دليتن كبر اسرائيل مرعي طراي نيرو بزعبا خبر اسرائيل مزراب كاب كنفرو تفلي فلطنيو بتغبارو ندق هاغرو نز نغرزي اريوميو حادق زي حبيرنا ناخدنا كلنا نزلم طليم وزبحال زلو يسوس نازراو رخبمو نعيت انتينو نعو صعيبو خده بلبي ودين زخونه سب كصعب كم زي غبا افلط نيره دحان كون نخبلني مستملسون يغاغا خمزلو نغيرو ينيره يخون انبر كسمعني دلين دقنا ان نغروم كسمعو ايدولينيوم تمال زخونه مخري كا ولادك قبلو خم زي دليو لومون مخر ولادي قبلو اي رايون دحرو لومي بزعبا ودي كيتحتني المنكم اللهو وديو افوتو نيره كساب زل عالم كا كفوتوه فقر خاب سغا انت تخون نسغا ياندي دم تغالاغل كونيره يخون انبر فقر خاب نفس سلازخونه كركبو ايكون اللينيو دحر لومي حانت قالو ناي وصننيو لعل عدي يهودا كبرتنا بزرخبا عديتات كيدكم نعاتن توكسون ناب عدي يسوس كيدو اتبلبي زحالف ولود كاناي مسان سيفي بلباون حليفي امو اتنا عايس معن خمز غبا غيرا كتنغركم تخيليا من البات شعو تردون تخونو ليك كاهن هاننيا بزعبا يسوس قوسقاس حزبي مس شفاتو مس عمصኛታትን بزعبا رسوم طراي مزچدرو زقصر سبيو ኃጢአተኛታትን ክብረ አምላክ ዝጎደሎም ሰባት ይስዕብዎ ከም ዝነበሩ ርኢየለኹ بمخنيات زيز توارد خوينو بتنعق قدنا تملالاسيو بآنان بحقنان قيعيو بخبرنان بخرعاتنان تلاقيسيو نتعب بيت مقدسنا خمزفرسو
ነቶም ቅዱሳት ቦታታትና ከም ዘባድምን ፈኪሩ እዩ ሕፍረት ዘይፈልጥ ሰብ ስለ ዝነበረ ብዘሕፍር ኣገባብ ክመውት ግቡእ ኮይኑ ረኺበ የለኹ ኣብ ገሊላ ካብ ዘለው ኣህዛብ ዝወፀ ምዃኑ ድማ ኣይትዘንግዑ እቲ ንሱ ዝመጻሉ ሰሜናዊ ክፋል ሃገርና በቶም ሕጂውን ከይተረፈ ኣብ ልዕሊ ኣምላኽ እስራኤል ሓይሊ ኣለና ዝብሉ ጣዖታት ኣዶኒስን ኣስታርትን ንምምላኽ ዝወደቑ እዮም ብቋንቋን ኣሽቱን እንዶ ብዘይብሉ ኣፉን ብዛዕባ ዓበይቲ ነቢያት ክዛረብ እንከሎ ምስማዕ እዝንኻ ዝሕምም እዩ ንዕኡ ብዘይካሞት ክእውጅ ካልእ እንታይ ልኽፈርዶም ክኣልኩ ሓላውት ቤት መቕደስ ባዕለይ ደይኮንኩን ሕጊ ናይ ምኽባር ሓላፍነት ኣብ ማእገረይ ዝወደቐ ደይኮነን ናብኡ ምልስ ኢለ ኣብ ማእከል ጽሉላት ዝተረኽበ ሓደ ጽሉል እዩ በቲ ናቱ ሓሳብ ከርተት እናበለ ምእንቲ ክነብር ሕደግዎ ጽሉላትን ኮብለልትን ብኽፉእ መንፈስ ተታሒዞም እዮም እሞ ኣብ ጎደናታት እስራኤል ምእንቲ ክመላለሱ ሕደግዎም ከምዚ ኢለ ክዛረብ ድዩ ዝሕሰብ ነይሩ ኣዛነይ ምድፋን እንተለኒ እኳ ንዕኡ ኢለስ ኣይደፍንን እየ ምኽንያቱ ጽሉል ከም ዘይኮነ ኣጸቢቐ ፈልጥ እየ ንሱ ብናቱ ክፉእ ሓሳብ ዝተታሕዘ ሰብ እዩ ነይሩ ብናቱ ዓብ ጽላለ ተታሒዙ ንዓበይቲ ክጻረፍን ክጋዳደርን ይውዕል ነበረ ስለ ዝኾነ ኸዓ ሰቒለ እየ ኣለኹ ናቱ ምስቃል ከምኡ ንዝበሎ ኣብየ ከተማታት እናዞሩ ነቲ ህዝቢ ብኽፉእ ማሕተም ንዝሓትሙ ምልክትን መጠንቀቕታን ክኸውን እዩ እዚ ብምግባረይ ብሓደ ሓደ ሽማግለታት ከይተረፈ ከም ዝውቀስ ፈልጥ እየ ይኹን እምበር ኣብ እዋን ውሳነይ ዝፈልጦ ሓቂ ሕጂ እውን ፈልጦ እየ እቲ ህዝቢ ብምኽንያት ሓደ ሰብ ናብ ገደል ካብ ዝኣቱ ንሱ ኣብ ክንዲ እቲ ህዝቢ እንተሞተ ከም ዝቐልል ኣሚነሉ እየ ሓደ እዋን ግዛኣት ይሁዳ ብባዕዳዊ ጸላኢ ተታሒዙ ነይሩ እዩ ድሕሪ ሕጂ ግና ዳግማይ ኣብ ትሕቲ ዝኾነ ይኹን መግዛእቲ ኣይክወድቕን እዩ ብፍላይ ከዓ ብውሽጣዊ ጸላኢ ክሰዓር ኢልካ ምሕሳብ ኮንቱ እዩ ማንም ካብቲ ዝተረግመ ሰሜናዊ ክፋል ሃገርና መጺኡ ኣብ ቅድስተ ቅዱሳን ምእታዋይ ክኽእልን እዩ ከምኡ ድማ ኣብቲ ክቡር ታቦት ቃል ኪዳን ጽላለቱ ክዕልብ ኣይፍቀደሉን እዩ ቢንያም እቲ ጸሓፊ ታሪኽ ምዉታት ንምዉታት ይቕበሩ ሕደግዎም ኢየሱስ ናይ ይሁዳን ሮማን ህዝቢ ጸላኢ ክበሃል ሰሚዕ ኣለኹ ኣነ ግና ኢየሱስ ጸላኢ ደቂ ሰባት ከም ዘይኮነ ብዝግባእ ክምስክር ክእል እየ ሓደ ግዜ ኣብ ሰማይ ዝበሩን ኣብ ጫፋት ጎቦታት ዝሰፈሩን ኣዕዋፍ ኣብ ጸልማት ጎዳጉዲ ብዛዕባ ዘሎ ተመን ኣይሓስቡን እዮም ንምዉታትሲ ምዉታት ይቕበርዎም ሕደግዎም ንስኻትኩም ግና ርእስኹም ምስ ህያውያን ኣቐምጡ ኣብ ብራኸኻ ሓቢርኩም ብረሩ ኢሉ ክዛረብ ሰሚዐ ኣለኹ ኣነ ሓደ ካብ ደቀ መዛሙርቱ ይነበርኩን ይኹን እምበር ምስቶም ገጹ እናረኣዩ ከድንቑ ዝስዕብዎ ዝምደብ ሰብ እየ ደቁ ብቓንጫ ምርዓት ክበኣሱ እንከለዉ ምልስ ኢሉ ከም ዝርኢ ኣቦ ንሱ ድማ ከምኡ ናብ ሮማውያንን ባሮት ሮማውያንን ናብ ዝነበርና ናባና ይርኢ ነበረ ኣብቲ ደው ዝበለሉ በሪኽ ኮይኑ እውን ይስሕቕ ነበረ ካብ ዓብ መንግስትን ዘርእን ዝዓቢ ሰብነት ነበሮ ካብ ዝኾነ ዓመፅ ንላዕሊ ክብ ዝበለ ሓይሊ ዝተጓናጸፈ ኮይኑ ይስምዓና ነበረ ዘይተመርዓወን ብሕቱን ከዓ ነበረ ይኹን እምበር ብፍጥነት ዝነቕሐ እዩ ነይሩ ዘይበኸናዮ ንብዓት ዝበኼልና ብዓመፃና ድማ ስሕቀልና ሰብ ነበረ ሓቢሩና ንዘይተፈጥረ ነገር ኣብ ውሽጥና ምእንቲ ክፈጥር ብቕዓት ከም ዝነበሮ ኩልና ንፈልጥ ኢና ንብዙሓት ካብ ብስጋዊ ዓይኒ ዝርእዩ ብናቱ ምግላፅን ራእይን ምእንቲ ክርእዩ የንቁሖም ነበረ ኢየሱስ ኣብ ምድርና ናይ ሓድሽ መንግስቲ መፈለምታ እዩ እዚ መንግስቲ እዚ ከዓ ንዘለዓለም ጸንዐ ክኸውን እዩ ናይቲ መንፈሳዊ መንግስቲ ዝሃነፀ ዓብ ንጉስ እንኮ ውሉድን ወድ ወዱን ነበረ ነዛናት ንዓለም ዝመርሓ ከዓ እዚ መንፈሳዊ ንጉስ ጥራይ እዩ ብስራት ነፍቀርት ንባብ መጽሕፍቲ ኤርትራውያን ኣብ ወጻኢ ሃገር ኣበይ ክንረክብ ንኽእል ኢልኩም እትሽገሩ ሰባት ውሕዳት ኣይኮንኩምን ነዚ ፍታሕ ንምንዳይ ብዝተኻእለ መጠን ኣብ ውሽጢ ሃገርና ወጻእን ዝሕተሙ መጽሕፍቲ ናብ ኣንበብቲ ንምቕራብ ንዝሓለፈ 8 ዓመታት ከይተሓለሉ ካብ ዝሰርሑ ትካላት ብቐዳምነት ዝስራዕ ሰማያት ምሕታምን ምክፋልን መጽሕፍቲ ኤርትራውያን እዮም ኣብ መርበብ ሓበሬታ ሰማያት.com ናብ ኣሜሪካ ካናዳን ሃገራት ኤሮጳን ዝለኣኹ ልዕሊ 450 ዓይነት መጽሕፍቲ ብኣሽሓት ቅድሓት ይርከቦም ሰማያት መሸጣ መጽሕፍቲ መበቆላውያን መጽሕፍቲ ብናይ ትርጉም መጽሕፍቲ ተዋሒጦም ከይተርፉ ዘይተኣደነ ጻዕሪ የካየድ መርኣያ ናይ ዝኸኣ ታሪኽ ህይወት ሓርበኛ ቦና ወልደ ኣብ ወልደ ማርያም ትኩ ይሕደጎ ኪዳነ ክፍሉ
عبدالقادر كبيرة شيخ إبراهيم سلطان دكتور فتصوم قبر سلاسي طبقات أجاي إياسو أزماج برها قبر خيدان بلاتا كحساي مالو جنرال أمان عندهم برهانا بسلمات وزتز عمسلو لعل سلاسان حموشتن مبوك ألاوين متحف تحتيمو أب مكففال يركبالهم سمايات مشطا مصحفتي زرغحه مصحفتن مدنفع نقحات ኤርትራውያን ክብን መባልን ንኤርትራውያን صحفتن درستن متبعن አመል ዓለም ምዝርከቡ አምሻጥን መክፋልን መጽሐፍቲ ኤርትራውያን ዝነጥፉ ውልቀ ሰባትን ትካላትን ተረዳዲኡ እና ሰርሐ ንዕብየት ስነ ጽሑፍ ሃገርና መሪሕ ተራም ምጽዋት ይርከብ ናይ ቅድምን ሓድሽ መጽሐፍትን ምርካብ ምርጫኹም ኣብ ሕብራት መንግስታት ኣሜሪካ ንዝመደበሩ ሰማያት መሸጣ መጽሐፍቲ ይኹን ምርጫኹም ዘዳለኹም መበቆላው ጽሑፋት በመልክዕ መጽሐፍ ናብ አንበብትን ምቕራብ ሰማያት መሕታምን መክፋልን መጽሐፍትኹም ብዝደለኹም ዓይነት ወረቐትን ገበርን ብርትዓዋ ጋሕቲሙ ከረክበኩም ይኽእል ማኣስዝ ጥራሕ صحفكم كإلا قنقا خحلفو حجز أرتعتن ندف جبرن زسرحلكم كإلاتات أب مرخبون حجز كنجبر نخل بزحنا بسرحنا كتعقبهم